Salam, أنا سعاد مغاري وكنرحب بكم في la première vidéo في la chaîne YouTube Conseil Marketing Digital. من les secrets de la création de contenu digital pour une stratégie marketing digital كيكون انه خصك تبلانيفي داك الكونتوني، يعني كتبلاني شنو هما لي سوجي اللي غنهضر عليهم، امتى غنبوستي، اش الوقيته غنبوستي، فين غنبارطاجي ايتترا. دونك منين انا جيت باش نقاد هاد لاشين وباش نفكر شنو غنبوستي، بيان سور درت واحد لا ليست ديال لي سوجي ولا لا ليست ديال لي زيدي ديال الكونتوني نقدر انني نصورهم بيان سور نبارطاجيهم معكم. ولكن قبل ما ندوزو لهذاك الكونتوني اللي يقدر يكون بعض المرات شويه بروفيسيونيل ولا المهم كيدخل في صوب الموضوع ديال لو ديجيتال وديال لونتربرونيا وديال لاكتيفيتي ديالي ولي كوليس ديالي كما كنت قلت لكم، فكرت انه بيسكو هاد لا شين سي اون شين دو بارطاج من الادب انني نبدا نعرف راسي، نبدا نهضر لكم على شكون انا ونقول لكم شنو هو الباركور ديالي باش تفهموا كيفاش حتى انني وصلت لهاد لاشين نديرها، وكيفاش انني باش تكون عندكم فكره منين كنبارطاجي معكم دي زيكسبيريونس ولا كنبارطاجي معكم دي زانفورماسيون تعرفوا منين جايين وكيفاش انني وصلت لهادوك لي زانفورماسيون وكيفاش انني وصلت لهاديك ليكسبرتيز. Donc, comme je l'ai déjà, je suis Saad Mghari, je suis diplômée en marketing et communication, ou là, plus précisément en business administration. Mais le diplôme ديالي c'est un parcours واحد شوية atypique. يعني كان دائما عندي واحد l'intérêt في les médias dans le sens ماشي انني نبان في التلفازة ولا quoi que ce soit du genre، ولكن انني نعاود des histoires وانني نكومونيكي à partir من les médias، سواء les photos سواء les vidéos etc. ou plus précisément l'intérêt ديالي كان بزاف في le côté ديال السينما، لانني j'ai toujours apprécié le moyen de communiquer ou le moyen de partager des histoires اللي كنا كنتعلموا منهم. دونك من بعد ما الدبلوم ديالي درت واحد الحاجه اللي ماشي من المعتاد انه تدار، انني فكرت نمشي نقرا واحد شويه ديال السينما و بلو بريسيزمون لا الفيلم ميكين في الهند. علاش الهند؟ الفكره سهله، اولا لا كولتور دائما كانت كتجبدني لانني لي توجور تروفي ريش و انتريسونت، ولكن ثانيا قلت مع راسي الا نمشي غنقرا اون فاسون دو فير لي شوز وانا اولا نرجع للمغرب خصني نقرا في شي بلاصه اللي هما قراب شويه نوتر فاسون باش كنخدموا. دونك الهند اولا هما سو سون لي بروميير برودكتور ديال السينما ولا ديال لي فيلم في العالم، زعما لو نومبر ديال لي فيلم اللي كيخرجوا في العام في الهند ما كاينش شي بلاصه اخرى. ثانيا حتى لا فاصون ديالهم بحال المغرب حتى هما سون با ان بيي ريش كونتريرمون لشي بلاد مثلا في اوروبا ولا في لي ايتازوني اللي لا فاصون دو فير لي شوز باسكو عندهم لي مويان اكثر ما غنكونش بحال ديال اللي كاينه في المغرب. دونك الا جيت ما غنلقاش لي ميم روبير، دونك فكرت ندير هكا اي سي سكو جي في. درت واحد البروغرام ديال سينماتوغرافي في مومباي في الهند، ومن بعد رجعت للمغرب. بعد من الرجوع ديالي بيان سور جي كومونسي ا ترافايي، بديت بلي ستاج كما كيديروا كلشي الناس، وخدمت اوسي في لا كومونيكاسيون مع جوستومون دي boîtes de production cinématographique. ومن تما لو باركور ديالي غادا باقي مشى وكيتنوع بلوس كو جو نو لوري ايماجيني. دونك انا منين خدمت تما دونك ابري جي يو اون اوبورتونيتي اللي جات ليا اللي هو في واحد لا ملتي ناسيونال اللي هي كاينه في لا تك. دونك جي بري لوبورتونيتي منين جات من بعد هذاك لو ترافاي دو كومونيكاسيون. اي دونك في تما جي ترافاي في سي سابيل انسايد سيلز، سا فو دير نقدر نقولوا un peu بحال la commercialisation. et donc j'ai une expérience riche حيت خدمت على un marché qui n'est pas
marocain. Donc فهمت ولا شفت واحد الجهه اخرى ديال comment faire les choses. وثانيا دخلت لو دومين ديال لا تكنولوجي. دونك تعلمت بزاف د الحوايج اللي ما كنتش كنعرفهم. تعلمت دي تيرم دونك دي نوسيون جداد. دونك جي بو ابروندر حوايج جديده. دونك من بعد j'ai commencé un blog parce que justement كنت بغيت je voulais trouver des moyens un moyen de m'exprimer على كوني مغربيه وعلى des aspects ديال المغرب surtout le côté culturel. Et donc من بعد ما j'ai travaillé هاد البلوغ وصلني انني خدمت autant que journaliste في واحد الماغازين فيمينا ماروكان. et donc في هاد l'expérience ديالي كنت زعما je créais du contenu, on peut faire on peut dire, mais aussi voilà écrire etc. pour le papier et pour le digital. Donc j'ai après eu l'opportunité où j'ai été contactée pour être directrice de publication et rédactrice en chef d'un magazine plus petit. C'est un magazine féminin ولكن ما كانش بالحجم ديال فين خدمت من قبل. mais bon ملي كتكون justement directeur de publication كيكون عندك l'opportunité انك تخدم على plusieurs aspects ديال هاد l'aspect médiatique. Ça veut dire la création d'un magazine كنا كان publier واحد المagazine tous les 2 mois. donc choisir le thème بعد شنو كيكون في الداخل les articles en écrire شويه ou trouver des gens avec qui travailler, faire des photoshoots, produire des photoshoots. donc c'est des idées etc. donc j'ai هادشي عطاني واحد l'aspect اخر اللي تعلمت حوايج جداد اللي تعلمت justement اللي فيهم هاد la chose ديال communiquer d'une autre façon, raconter des histoires d'une autre façon etc. et donc من بعد هاد l'expérience j'ai commencé à nouveau voilà حيت هاد المagazine اللي كنت je gérais كان magazine en papier ولكن كان عنده aussi واحد la plateforme digitale. donc حتى هي je la gérais. donc من بعد كلشي هاد les expériences من cinéma تعلم السينما ça veut dire le côté média, comment faire la photographie, la vidéographie, le montage, le script etc. انني نخدم في département communication ou justement comment communiquer ou sa marque ou انك تحاول créer des collaborations etc. ومن بعد من تما نخدم في الدومين ديال التك فاش وليت كنتعلم des aspects que je connais pas. surtout je travaillais في tout ce qui était le logiciel, donc comprendre comment les logiciels fonctionnent etc. ou l'utilité ديالهم. et après autant que journaliste ومن بعد rédactrice en chef يعني la création عاوتاني de contenu عاوتاني la communication, avoir une audience, la comprendre, communiquer avec elle. et donc كلشي هادشي كان واحد لا كولميناسيون ديال بزاف ديال لي زيكسبيريونس ديال بزاف ديال لي نوسيون اللي وصلوني لواحد لو مومون où je me suis dit je veux commencer justement ma propre activité. surtout حيت بزاف ولاو الناس كيسولوني comment faire ça. donc كنت مع راسي علاش ما نبدا ma propre activité autant que consultante justement le domaine ديال le marketing digital. surtout que voilà le marketing ça a toujours été ma spécialité, la communication a toujours été une passion pour moi, où le digital est une chose qui m'a toujours intriguée ودائما كنت كنقلب نتعلم عليها وكنت دائما كنتعامل معاها. من تما j'ai créé هاد l'entreprise. j'ai commencé à travailler شويه مع les clients des petites entreprises etc. كنوريهم اللي بغاو يكومونيكيو سي des entreprises بغاو تكون عندهم une visibilité sur le web parce qu'ils ont compris que le consommateur هذاك الشيء اللي ولا كيدير هكا. donc il se crée واحد la visibilité, واحد la présence à travers des sites web, à travers les réseaux sociaux, à travers l'emailing etc. ou tous les autres aspects ديال الماركتينغ ديجيتال اللي غنشوفوا في d'autres vidéos. donc voilà, donc هذه هي القصه ديالي en quelque sorte اللي بزاف الناس يقدروا يشوفوا اليوم فيها. كلنا كندوزو من des parcours qui sont différents. donc voilà, donc هذه هي l'histoire professionnelle ديالي. donc je vous encourage انكم partager l'histoire ديالكم في les commentaires. ça serait intéressant نشوف نتوما les différents parcours اللي كاينين parce que كما قلت هاد la plateforme elle est surtout une plateforme de partage.
Donc voilà, donc نشوفكم bien sûr في une nouvelle vidéo الأسبوع الجاي. ما تنساوش عفاكم commentaire, partager, etc. Si vous pensez que la vidéo peut être utile chez واحد آخر, on essaie tous de nous entraider, on essaie tous d'essayer d'apprendre les expériences des uns et des autres. Donc voilà, نشوفكم في الفيديو الجاية. Merci, au revoir.